سلام كما يتمسي كبرى سمعتنا زعبيت زيناتات هاجرات نورديك كمونا قدستي هاجرا وفصامتات النغربلو هرميني ميديايو كموترو نلو محاموس عسران شمونتن مسكرم زدالنا يوم حد وانا وزيناتات اسعيبنا كنغربالكم هنا نمكتالكم ان عدمنا كاند نطبطاتهم كنقدم منغست خاب زلوا سلسته سلفتات تنكلت كريستيانو ديموكراسين ليبرالن لومي مرج انت زكايت نابايتون متاو كاب زدلنا 400 درجه نتحتي كم زركبه كاب شودن وصاز تولدا دقنستيو كابتن اب شودن زتولدا بزلعله مرمرا من شروط ابناي مكيات تخلون زتحت مخانو محبراوي اغلغلوتن كنكن طعنان فنلاند زي كم قال كفالات اوروبا وحبرت صبغ مولا زي بلو اب لعل مخانو بكل مدايو زخفاي كتبل مينستر محبراو قداياتن طعنان كايسا جوسو مغلاصام كمون دحري 34 عامتات مفراس جنب جرمن معرابن مبراقن جرمن فللياتن الناقول حممصون كالوتن زيناتات حجنا لكم قربنا لنا نمكتالكم دقمنا نعدمنا حجي بغتتا نابزرزرات منغست خاب زلوا سلسته سلفتات تنكلته كريستيانو ديموكراسين ليبرالن لومي مرج انت زكايت نابايتون متاو كاب زدلنا 400 درجه نتحت دقف كم زلون تغليصو زي بمسرتي باسم اغلغلوت زينا راديو شودن بانديكيتر اوبينيون زتخايده ناي دمص دحساس زترخبي بمسرت زدحساس كريستيانو ديموكراسي كلتنت بشدشميت يدغف دمصي امزغيبم الله زمتن دمصي كاب كلهم ابايتو زلو شمونت ودبات تزو حد دغفي بانصار زي صقاماي سلفي شوعتنت بشدشميتايت سلفي محبراو ديموكراسي 38 نت بشدشميتايت حملاي 5 نت بخلتميتايت ماكلاي سلفي 400 ليبرال 300 كريستيانو ديموكراسي كلتنت بشدشميتايت مودراتنا 18 نت 400 كومون ديموكراتس 19 دقف كم زلهم تفليتلو كاب شودن وصاز تولدا دقنستيو كابتن اب شودن زتولدا بزلعاله مرمرا من شروط ابناي مكياتو خلون زتحت مخانو محبر من شروط بزوصو حدش تبصابا ملكيتم كاب هاجرات نورديك وصاز مصا دقنستيو مبزحتو غيزي بسنكي ناي قانقا صقم وي دما نمنتاي نابت مرمرا مخاد اقداس مخانو زغلص حبريتا زي رخباب مخانن هيوت كدحن كاب زخل مرمرا يتعرفالو اكبل تتصبصاب تحساسيبلو ابشودن كاب 4 كساب 74 عام زعد مين دقنستيو بقصالين مرمرا من شروطب ناب ماموغرام كم زصوعه تتصبصاب وسيغ تقيسلو كيلا راديولوجي هانن البازاز نمعكن زيناتي تياب زاب حبريتا حدثب مسمولو تعنا يزلو خيلو ناتزانين مرمرا كخيد كم زلو مغلاص ببهلاو مداي بده خون كم زخل حبيرلو محبراو اغلغلوتن كنكن طعنان فنلاند زي كم قال كفالات اوروبا وحبرت صبغ مولا زي بلو ابلع لمخانو ببزح مدايو زخفاي كتبل مينستر محبراو قداياتن طعنان فنلاند كايسا جوسو زحلف سولوس نواي ال اي ستوديو حبيرا ابزنا بزغصلن اوان مرچا وصايتات دحنت اوراجاتات كوسخ مخانو زفلت كوينو توسخ ابزناي مرچا غزي بوحدو 3 بليون يورو خون كم زخل تصبصيبلو كتبل جوسو نواناو قداي ملكيتاب زهبتو مغلص حبيرا منغستي وسخ واغانا بران مخحس بوحدو 3 بليون يورو كفنو قال كم زاتو نازخاخيرا تخونقنا منغستي تن 21 اوراجاتات كساب مودات 2026 باجتن بزماتاتن منغد سرحن كسالت اتلابيلو تن اوراجاتات اب 2023 بدمر ناي 1.2 بليون يورو باجت عسرت كلوني قبل مينستر فاينانس زغبرو قمرا يملكت دايركتور اغلغلوت دحنت اوراجا دوباو سوفونيا سبالا نتزباوي كوبانيا فنو ابزابت حبريتا اوراجاتات زلون حصرتات باجت نمكوان توسخ غيزي كم زحاتتا بمغلاص اتي ترير سللا غيزي كند مخنيات نايت فاينانساو صقمات مخانو املكيتالا 3 عامت ازي حصير غيزيو نتنا غيزي موسكوت من واحد زبلص مخونه كتبل تماغيتالا جسو منغستي بزعبات خونتا زت كم زغبره ابز درجه غيزي من واحد لنزبل غنا اب غمت زي متاو انتخونه غنا نتخونتات بغيرباي كتاتلو مهلاو مرغاغيتالا اب فنلاند تكالت عنا دحنتن تي اتش ال بروفيسور اميريتوس ماركو بيكورينغ فنلاند اب كنكن ارغاويانن فولي كنكن تعنان زو حدا وصايتات تغبر كم زلا ني اي ستوديو ازخاخيرو صحفيشا وشطاو فريات بمنصصر دنمارك نوروين شودنن كلن كاب فنلاند العلي اب كنكن عنا زياده وصايتات يغبرالو ايلو اب درجه نورديك نخنبصح اب محبراون طعناون كنكن ناي بزح بليونات وفري كنغبر كدلينا يمبالو هيلسينك تايمز وسيخه صبصيبالا
ምብራቕን ምዕራብን ጀርመን ካብ ዝወሃዳ ልዕሊ 30 ዓመታት እኳ እንተገበራ ኩሎ መዳያዊ ደረጃ ምዕባለን ሕጂ እውን ዝተፈላለየ ምዃኑን ዝበዝሑ ጀርመናውያን ነታ ሃገር ዘይተኣሳሰረት ኮይና ከም እትስምዖምን ሓደ ሓድሽ መጽናዕቲ መልኪቱ ዝመጽእ 3 ጥቅምቲ መበል 33 ዓመት ዳግመ ውህደት ጀርመን ክጽምበል እዩ ቅድሚ እቲ ዝመጽእ ሰሙን ዝካየድ ጽምብል ግን ሓደ ሓድሽ መጽናዕቲ ዘይተሓስበ ዝምባለ ኣቃሊዑ ኣሎ ንሱ ኸኣ ምብራቕን ምዕራብን ጀርመን ደጊመን ዝተፈላለያ ዝመስላ ምዃነን መጽናዕቲ ፎርሳ ንመጽሔት ስተርን ዘካየዶ መጽናዕቲ ከም ዘመልክቶ ኣብዛ ናይ ሎሚ ጀርመን 60 ሚእታዊት ተሓተቲ ጀርመን ካብ ውህደታን ላዕሊ ዝተኸፋፈለት ኮይና ከም እትስምዖም ከኣምኑ ከለዉ 37 ሚእታዊት ኣብ ምብራቕ ጀርመን ዝርከቡ ኣብ ሓንቲ ስምርቲ ሃገር ተዋሂድና ንነብር ኢሎም ከም ዝሓስቡ እዩ ኣብ 2019 ተመሳሳሊ ዳህሳስ ተገይሩ ምንባሩ ዝፍለጥ ኮይኑ ዝበዝሑ ማለት 51 ሚእታዊት ኣብ መንጎ ክልቲአን ጀርመን ሓድነት የሎን ኢሎም ከኣምኑ ከለዉ ቁፅሪ ናይቶም ሓድነት ኣሎ ኢሎም ብልቦም ዝኣምኑ 45 ሚእታዊት ጥራይ ብፍላይ ኣብ ምብራቕ ጀርመን ዘለዎ ኣረኣያ ሓድነት ዝደኸሙ ኮይኑ ብዘሰንብድ መጠን 75 ሚእታዊት መንደቕ በርሊን ካብ ዝፈርስ 34 ዓመታት እኳ እንተመልአ እቲ ዝጸንሐ ፍልልያት ክሳብ ሕጂ ይቕጽል ኣሎ ኢሎም ከም ዝኣምኑ ተፈሊጡሎ ኣብ ሓደስቲ ኣውራጃታት ጀርመን መክለንበርግ ምዕራባዊ ፓሜራንያ ሳክሶኒ ኣንሃልት ብራንደንበርግን ቱርጂንያን 21 ሚእታዊት ጥራየን ንጀርመን ከም ሓንቲ ስምርቲ ሃገር ዝርያ እቲ ካብ ኩሉ ዘገርም ግን ብፍላይ ዕድሜኦም 60 ልዕሊኦም ዝኾኑ ጀርመናውያን ብዛዕባ ሓድነት ዘለዎም ኣረኣያ ኣሉታዊ ምዃኑ እዩ ካብዚኦም እቶም 69 ሚእታዊት ጀርመን ሕጂ እውን ተፈላለያ ኣላ ዝብል ስምዒት ከም ዘለዎም ገሊፆም ኣለዉ ሰልፊ ናጻ ዲሞክራሲ ኤፍዲፒ እቲ እንኮ ንሓድነት ብእወታት ዝርኢ ፖለቲካዊ ጉጅለ ኮይኑ ኣባላቱ 48 ሚእታዊት ኣብ ምጥርናፍቲ ሃገር ዝኣምኑ ክኾኑ ከለዉ 46 ሚእታዊት ድማ ዓብላልነት ፍልልያት ከም ዝረኣዮም ይገልጹ በኣንጻሩ 71 ሚእታዊት ካብ ደገፍቲ ሰልፊ ማሕበራዊ ዲሞክራሲ ጀርመን ኤስፒዲ ካብ ሓድነት ብዝያዳ ፍልልይ ጎሊሑ ከም ዝረኣዮም ሓቢሮም ኣለዉ ኣብ መንጎ ምብራቕን ምዕራብን ጀርመን ዘሎ ፍልልያት ኣብ ስምዒት ጥራይ ዝተሓፅረ ይመስል ካብ ቤት ጽሕፈት ስታቲስቲክስ ጀርመን ኣብ ወርሒ ሓምለ ናይዚ ዓመት ዝወፅእ ኣሃዛት ከም ዘመልክቶ ኣብ መንጎ ምብራቕን ምዕራብን ጀርመን ርኡይ ቁጠባዊ ፍልልያት ኣሎ ብመሰረት ኣሃዛት ኣብ ምብራቕ ጀርመን ዝርከቡ ነበርቲ ካብ ምዕራባውያን መዛኖም ኣብ ዓመት ኣስታት 13,000 ዩሮ ዝወሓደ ኣታዊ ከም ዝረኽቡን ሓፈሻዊ ደሞዝ ናይቶም ኣብ ምብራቕ ዝርከቡ ናይ ሙሉእ ግዜ ሰራሕተኛታት ካብ ምዕራባውያን ሃገራት ኣዝዩ ዝተሓተ ከም ዝነበረን እቲ ምርመራ ወሲኹ ረጋጊጹ ኣብ መንጎ መክለንበርግን ዌስተርን ፓራማርያን ሃምቡርግን ብማእከላይ ገምጋም ኣብ ዓመት ናይ ልዕሊ 21,000 ዩሮ ፍልልይ ደሞዝ ከም ዝነበረ ዝሕብር ስታቲስቲክስ ብፍላይ ዓብዪ ስምባደ ፈጢሩ ኣሎ ኣብ ዝሓለፈ ሰነ ብትካል ኤልስ ፍሬንከል ብሩንዊስክ ዩኒቨርሲቲ ላይፕዚግ ዝተሓትመ መጽናዕቲ ከም ዘመልክቶ ብዙሓት ዜጋታት ምብራቕ ጀርመን ሕሉፍ ሃገራዊ መርገጽ ኣለዎም ኣብ ምብራቓዊ ጀርመን ዝርከባ ኣውራጃታት ብራንደንበርግ መክለንበርግ ምዕራባዊ ፓራሜርያ ሳክሶኒ ኣንሃልት ቱርጂንያን ምብራቕ በርሊንን ኣብ ልዕሊ 3546 ሰባት ዝተኻየደ መጽናዕቲ ከም ዘመልክቶ እንተኮይኑ ንየማናውያን ልዑል ደረጃ ደገፍ ኣለዎም ምስ ሃርሜኒ ሚድያ ከም ዘለኹም ክብራ ሰማዕትና ኣብ መወዳእታ ኣብ ሃገራት ኣውሮጳዊ ሕብረት ቁፅሪ ዜግነት ዝተዋሃቦም ሰባት ኣብ ዝሓለፈ ዓመታት ምስ ዓለማዊ ፍጻመታት ክብን ለጠቕታን የርኢ ምህላው ተገሊጹ ንኣብነት ኣብ 2016 ዝተኸስተ ምውፃእ ብሪጣንያ ካብ ኣውሮጳዊ ሕብረት ብሬክሲት 27 ሃገራት እቲ ሕብረት 844,000 ሓደስቲ ዜጋታት ንኽምዝግባ ዓብዪ ተራ ተፃዊት እዩ እዚ ምስቲ ንዜግነት ዓባይ ብሪጣንያ ዝቐርብ ሕቶታት ኣብ ግምት እንተኣትዩ እዚ ኣሃዝ ኣስታት 1 ሚልዮን ክበፅሕ ይኽእል እዩ ብኻልእ ሸነኽ ኣብተን ለበዳ ኮሮና ገኒኑለን ዝነበረ ዓመታት ዶባት ሰጊሮም ክግዕዙ ዝኽኣሉ ሰባት ብምውሓዶም ኣብዚ ጽልዋ ክህልዎ ይኽእል እዩ بمسرد دحرواي مرداتا بيت صحفة ستاتستيكس أوروبا وحبرت يوروستات أب 2020 أبال هاجرات زحبرت نشوعات 229 شح سبات زي قلنتي بنالو زدما كابتي أب 2019 زنبرة شوعات 216 400 كمون قد مع 10 عام زنبرة ناي 600 شوعات شحن 213 هازن كودادر لعل وسقي توم زبزحون زي قلنا زوسدو أستات 620 شحن 600 وي 85 ميتايت أقدمهم زيجاتات أبال حبرة أوروبا زي كونت هاجر كونو كلهم 9 شحن 300 مالت 10 و300 دما زيجاتات كلا هاجر حبرة أوروبا نخالو زيجاتات حبرة أوروبا زبزح حادث زيجنا ذهب هاجرات هنغاري 600 لاكسمبرغ خا 300 أب 2020 أب حبرة أوروبا زيجنات كاب زرخوب سبات توم أستات 900 هاجر ألبو مالت ستيتلس سباتيو نفس وكف هاجر أوروبا قام بهرن بملمما زيجنات موساد نزم الكت متكل مالت ناتشوراليزيشن فقاد منبرن درب زيجنات استفلالي حقتات الوان
ኣብ 2020 ካብ ዝተዋሃበ ዜግነት እቲ 74 ሚእታዊት ናይ 5 ሃገራት ኣውሮጳዊ ሕብረት እዩ። እዚኣተን ድማ ጣልያን፣ ስፔን፣ ጀርመን፣ ፈረንሳን ሽወደንን እየን። ኢጣልያ ን131,800 ውልቀ ሰባት ዜግነት ሂባ፣ እዚ ድማ ኣስታት 18 ሚእታዊት ካብ ጠቕላላ ዜግነት ሕብረት ኣውሮጳ እዩ። ዝበዝሑ ዜግነት ዝወሰዱ ካብ ኣልባንያ፣ ሞሮኮን ብራዚልን እዮም። ስፔን ን126,300 ሰባት ወይ ድማ 17 ሚእታዊት ካብ ጠቕላላ ሕብረት ኣውሮጳ ዜግነት ሂባ ኣላ። ኣብዚ ሳልሳይ ደረጃ ዝሓዘት ጀርመን ን111,200 ሰባት ዜግነት ሂባ፣ እዚ ድማ ኣስታት 15 ሚእታዊት ካብ ጠቕላላ ሕብረት ኣውሮጳ ኮይኑ ካብቲ ዝሓለፈ ዓመት ግን ብ20,900 ዝውሕድ እዩ። ካብ ሕብረት ኣውሮጳ ዘይኮኑ ዜጋታት ዜግነት ጀርመን ዝረኸባ 3 ዓበይቲ ጉጅለታት ቱርክ፣ ሶርያን ኢራቅን እየን። ብሪጣንያውያን ድማ 4ይ ደረጃ ሒዞም ኣለዉ። ሽወደን 80,200 ሓደስቲ ዜግነት ወይ 11 ሚእታዊት ካብ ጠቕላላ ዜግነት ሕብረት ኣውሮጳ ብምሓዝ ምስ 2019 ክነጻጸር እንከሎ 16,000 ዕብየት ከም ዘመዝገበትን ምስ ጠቕላላ ብዙሕ ህዝቢ ብምንጽጻር ዝለዓለ ቁጽሪ ሓደስቲ ዜጋታት ዘለዋ ሃገር ኮይናላ ብመሰረት ጸብጻብ ዘሎ ከል ባር ክቡራት ሰማዕትና ንሎሚ 528 መስከረም ብሃርሜኒ ሚድያ ዝተዳለዉ ሓጸርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ ከምኡውን ኣገደስቲ ሃገራዊ ፍጻመታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ጸናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዚና እናመስገና በዚ ንሰናበተኩም። ሰላም።